ما شاء الله عليك. بسم الله بسم الله الرحمن الرحيم. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. آمنت بالله وملائكته وكتبه ورسله واليوم الآخر والقدر خيره وشره من الله تعالى والبعث بعد الموت. لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله محمد رسول الله. اے اللہ میں اسلام لاتا ہوں اور گزشتہ مذہب میں ہندو سے توبہ کرتا ہوں. میں اب شرک نہیں کروں گا میں شرک نہیں کروں گا مسلمان بن کر اسلام پر چلوں گا. اے اللہ مجھے اسلام پر استقامت عطا فرما. اس کا نام کشور تھا کیا تھا؟ ہاں اب اس کا نام جو ہے اسماعیل رکھا گیا ہے اور اس کا نام سلطان رکھا گیا ہے اور سب مل کر ان دونوں نئے مسلمان دوستوں کو دیکھ کر اللہ کے نام کو بلند کرو. کہو اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ لا الہ الا اللہ اللہ اکبر اللہ اکبر ولله الحمد ولله الحمد اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ اكبر الله اكبر الله اكبر الله اكبر ولله الحمد الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر لا اله الا الله لا اله الا الله والله اكبر الله اكبر الله اكبر الله اكبر ولله الحمد اے اللہ ان کے اسلام کو قبول فرما. اللهم انا نسالك الهدى والتقى والعفاف والغنى. اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. اللهم صل على محمد وعلى ال محمد افضل صلواتك بعدد معلوماتك وبارك وسلم. الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا ان هدانا الله. اے اللہ ہم سب کو راہ ہدایت پر استقامت عطا فرما.